السلام عليڪم ناظرين هن ٽائيم تي جيڪو اسان تعلقي سنجهوري ضلعي سانگهڙ ۾ بيٺا آهيون جيڪا هي پلاٽ آهي ڪڻڪ جو ڪڻڪ جو جيڪو پلاٽ آهي هي جيڪا ڪڻڪ جيڪا لڳائي اٿن هيڏو ٻوڙو ماريو آهي اسان ان ۾ معنيٰ هڪڙو لٿا آهيون ڏٺو آهي اسان هن وزٽ لاء آيا آهيون هي چاچو اسان سان موجود آهي جيڪو اسان جو دوست آهي چاچي کان اسان پڇڻ چاهيون ٿا چاچا هن ۾ ڪيترو ٻج لڳل آهي؟ هن ۾ سائين 6 ڪلو آيو آهي. 6 ڪلو؟ ها ايڪڙ ۾ 6 ڪلو آيو. ناظرين 6 ڪلو ٻج ايڪڙ ۾ لڳل اٿو. معنيٰ مڃڻ جهڙي ڳالهه نٿي هڪڙي لڳي ته جڏهن هي جڏهن ڇٽ ڪئي تڏهن ڪيئن هن جي پوزيشن هئي چاچا؟ هي پاڻي هن کي ڏئي ها مٿان ٻج ڇٽي پوء مٿان ٽريڪٽر وهائي ۽ ڪاهي ڇڏي اٿن. اڇا ٺاهي اڇا پوء گهاٽي هئي ڇٽي ٿي؟ صفا ڇٽڙي هئي صفا. توهان جو ڇا مقصد هو چوڻ جو معنيٰ ٿيندي يا ڪونه ٿيندي؟ اسان چيو صفا ڇٽي ٿيندي ٻوڙو آهي ڪونه ڪڻڪ ڇٽي ٿيندي هينئر ٻوڙو وڏو تمام وڏو هڻي وئي آهي. تمام وڏو ٻوڙو لڳائي ها هينئر وڏو ٻوڙو هڻي وئي. اڇا ناظرين ڏسو ته هي ٻوڙو اچو سائين توهان دوستن کي ڏيکاريو ته هي ٻوڙو ڏسو ناظرين هي ٻوڙو ڏسو ۽ هيڏانهن ڏسو سڄي ڪڻڪ آ هن ۾ ٻوڙا ڏسو ڪيترا آهن الحمدلله هڪڙي ٽلر ۾ توهان کي آئون هتي ٻڌايان ٿو هڪڙو ٻوڙو اٿو ٺيڪ آهي هن ۾ داڻا آئون ڳڻان ٿو ناظرين هي ڏسو هي هڪ ٻه ٽي چار پنج ڇهه ست اٺ نو ڏهه يارهن ٻارهن تيرهن 14 15 16 17 18 19 20 21 22 ناظرين اسان جيڪا وزٽ ڪيا آهن ساري منجهه اتي به اسان کان 26 کان 28 ٽلر تائين آيو آهي جيڪو انهن جو ٽارگيٽ هوندو آهي اهو هڪ ڪلو جيڪو ملي ٿو 2000 روپئي جو ڪلو ملي ٿو رائس جيڪي چون ٿا ساري جو هي 6 ڪلو مليو آهي 22 داڻا هن ۾ نڪتا آهن ٽلر چاچا 22 داڻا آهن ها الحمدلله اميد رهي ته اسان سنڌ آبادگارن سان جيڪي زيادتيون ظلم ٿيندا اچن ههڙو ٻج اسان جي پوري سنڌ ۾ ڏنو وڃي زميندارن کي ڏنو جي هو پنهنجو بچائي سگهن ۽ اسان جا آبادگار جيڪو هي سٺو فصل کڻي سگهن جيئن ته اسان جو ملڪ جو نالو روشن ٿئي اسان سنڌ جيڪي بورڊ وارا آبادگار بورڊ وارا آهن اهي به اسان جي سنڌ جي ماڻهن کي ههڙي ماروئڙن کي سدائين لاء خوش رکن ۽ جيڪي هي جيڪي سنڌ اسان جي آهي اها سونهن سان سجايل آهي.